اے سری تے ما ہمے گوشاں کہ بلوچستان ہما کہ دیری نوری نصیر خان ہما کہ بارڈر کشتے انت، ہما ظاہر کتے کہ ہر ہندا کہ بلوچ نشتی ہے، بلوچ زبان ہے، بلوچ ثقافت ہے، بلوچ قوم ہے۔ ایندھا نہ پرائی ڈگار ہے، وسی جند کہ ڈگار کٹ سی گو سگارا، ہما ڈگارانی ما ٹوک کنگا، عام بلوچستان ہے، نوری نصیر خان والی بلوچستان۔ وقت ء وسارا گوشگ کہ ما پاکستانی آوار جیسے بلوچستان ء ما آزاد کنوں، وقت ء گوشگ کہ ڈیرہ غازی خان بلوچستان نہ، ایران آوار جیسے بلوچستان، بلوچستان نہ۔ آ گڑ ہچی سرزمین ء گو آیانی ایمانداری نیست۔ اگر تا وتی گلزمین ء بار کرے، دشمن ء کار تا و پورا کرے، گڑا تئی ایمانداری یک ہند ء گوں دین است، بیس بی جند ء ذات ء گوں، وتی مفاد ء گوں، وتی ہما چی یک ڈلے ء گوں تئی مفادات ء۔ او آزادی چے؟ آزادی مرشی ما ہمے گوشت کناں کہ آزادی تئی ہما سرزمین کہ تئی دست ء بی، تہ کسے کنٹرول ء مبے، تہ وتی فیصلہ وت کنے، تہ کسے پراکسی مبے۔ مئی سوچ ہمیش ہے، مئے سنگتانی، مئے کل لشکر ء ہمے سوچ ہے کہ بلوچ ء ہر ہند ء ظلم بیگے، ہر علاقہ مارا مئے فرض ہے، مئے بلوچی غیرت گوشی کہ ما باید آئی گپ ء چست کنوں، آئی دفاع بروں۔ تئی ڈگار کیا گپتے؟ گجر ء گپتے یا پنجابی ء گپتے؟ نا، اے مئے فرض ہے، اے مئے بلوچی غیرت ہے۔ میکن اللہ شکر ہے، بلوچ جہد بالکل جوانی ء اگا روگے، کامیابی ء گو روگے، دشمن پسپائی اندرا روگے۔ انا اور ایگو ء علاوہ دی یک چیز ہستے کہ تئی پرنسپل ہے، تئی یک پلان ہے، کار اگا برگے، آ پلان کہ خرابی ہے، تا آئی مخالفت چوک کنے۔ بلوچ ء، ہرمزگان ء و کوزستان ء، ایشانی زمین ٹچ انت۔ آپ ء گوں ہوار ء، سمندر ء مان اتکئی ء۔ فارس چیا پہ؟ فارس ء تہ زمین دی ہوتا پہ۔ ڈگار دی ہوار میں سمندر ء۔ امریکہ تہ ودی سے یک 70 داروش بیگے، گلف آف میکسیکو زرتو، گلف آف امریکہ کتی۔ ہمشی انسیکیور محسوس کنگا، کہ وسارا گردی محسوس کرے کہ میں شناخت پورا نہ۔ جب یک بلوچ کہ آئی سرزمین سہ بار اندرا بار ہے یا ٹکرانی اندرا بار ہے، تے گڑا آئی تے دیدی بارے ہرچی وسی، اے قابضانی، اے کہ ہرچی پلان ایشی بورے نگی ہے۔ گڑا من دلیل ہمیں دست، مشتو تمنا یک گپے دست، تے ڈیورنڈ لائن ء من نے نہ من نے، گوشتے، ہرگز نہ من۔ مشتو تے نہ من نے، اور تئی اے بلوچ علاقہ تئی سرزمین ء چو آتکا کہ اگر ڈیورنڈ لائن ء نہ منے گڑا تئی اے ظلم ء چپ منے کہ بلوچ علاقہ افغانے۔ گدان ٹی وی چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرپمند شما ہر جگہ ہر کجا شما زندمان وش با۔ مروچی ما گپ کناں کہ میان استمانی حوالے ء کہ ہما سورپوری کہ بوگا ایں، فرض کن تو دیست کرت کنے کہ مڈل ایسٹ ء تہا ہم سورپوری بوگا ایں۔ مروچی امریکہ ء صدر ء ہوں گوں روس ء صدر ء ہمے ہبر کرتگ اتاں کہ یوکرین ء جنگ ء حوالہ ء کہ آئی جنگ بندی اور یکی دومی ء گوں روگ ء آوگ۔ سیمی نیمگ ء تو چارے کہ چائنا ہوں یک نیمگے اوشتاتہ اور بازیں ملکانی نزیکی کنگا انت اور بزنس ء حوالے ء ہر یکی وتی انٹرسٹ آں۔ گڑا ہمے سرپر کہ دنیا ء تہا بئیگ ء ہمے جغرافی بگندے چینجے بیتیں، بدلی بیتیں، گڑا اے بدلی ء تہا بلوچ ء قومی باندات چی بیتیں؟ بلوچ قومی جہد ء نزوری چی بوتگاں اور گوستگیں جہد کہ پاکستان ء قبضہ ء چہ بعد بوتہ اور پدا کہ نوکتریں چہ 2096 ء بندات بو، ایشی آئی تہ فرق چی آں اور مروچیگیں جہد ء نزوری چی آں اور بلوچ وتی آزادی ء چہ رنگ ء گی اور آزادی ء چہ پد بلوچ ء چہ پیم ریاست ء وتی جوڑ کن۔ اے دراہیں جستانی پسو مرچی مارا واجہ ہیربیار مری داں کہ آ مرچی مئے گدان اسٹوڈیو مہمان ایں۔ واجہ ہیربیار مری ایف بی ایم ء، فری بلوچستان موومنٹ ء مرکزی سروک انت اور کماش ایں۔ جی سنگت، دوستاں ساری ما ترا گدان اسٹوڈیو تہ وش آتک کناں۔ دروت و درہبا سنگت، تو وش جوڑ ئے؟ وش بس، شمس تو جوڑ ئے؟ شکر سلامتی، منتواراں واجہ کہ تو آہتے مرچی مارا وہد ء شرف دا، چوناہا مئے دیری ایں۔ واہگی باز جست آں، اصل ء بلوچستان ء بارے ء، بلوچستان ء چہ ڈن ء بارے ء یا کہ میان استمانی حوالے ء۔ نوں بندات ء ما چہ میان استمانی حوالے ء کہ انٹرنیشنل حوالے ء تی بندات ء شروع کناں کہ چوناہا، پدا رواں ایشی چہ بعد دیم پہ بلوچستان ء، بلوچستان ء نیمگ ء۔ دنیا ء تاں چونکہ شما چارگ ء کہ یک زمانگ ء ازمانی زمانگ ء کہ سوشلزم ء حوالے ء گپ ء کنے کہ کمیونزم ء گپ ء کنے یا کہ پدا آہت لبرلزم ء دور ء آت۔ بلے انی تو گندگ ءَ کہ ہما لبرلزم ءِ دور وت ہلاس بوتگ ءَ۔ برطانیہ تو چارے کہ چہ یورپ ءَ مطلب جدا بو، اور امریکہ ءَ تو انو چارگ ءَ کہ کرنٹ انو الیکشن کہ بوتگ اتاں امریکہ ءِ تہا، درہا مطلب یک قوم پرستی تو سرپد بے کہ یک لہرے پیداک ایں، اہتا بلکیں۔ ایشی ءَ چہ بعد تو چارے کہ مڈل ایسٹ ءِ تہا ہوں مزنیں سور و پورے بوگ ءَ ایں۔ مرچی پدا امریکہ ءِ پریزیڈنٹ ءَ گوں روس ءِ صدر ءَ ایشانی یک یوکرین ءِ حوالے ءَ ایشانی بعد معاہدہ بوتگ اتاں، یکے دومی ءِ روگ ءُ آیگ ءَ، اور چائنا ءِ ہم یک طاقتے شکل ءَ دیم ءَ پیداک ایں۔ اور اے بحیثیت قوم دوست یا قوم پرست یا کہ وطن پرست، شما اے دراہیں چیزاں کہ گندگ ءَ کہ اے بدلی کہ آیگ ءَ دنیا ءِ تہا یا کہ سر و پرے بوگ ءَ ایں، گڑا ایش بلوچ ءِ ہاترا شما بلوچ ءِ قومی باندات ءَ چون گندے اے حالتانی تہا؟ منتوار شمس، ما گندگاں کہ بلوچ ہرچی گپ جنگ ءَ 70، 80 سال است کہ ہر وقت آئی ڈیھ قبضہ بیسئی ءَ، آوار جسگ بیسئی ءَ، آ درست مرچی دنیا ہما راہ روگی کہ بلوچ اول ہمے گپ جنگ ءَ کہ وسی ڈگار، وسی شناخت، وسی زبان، ثقافت آئی دفاع کنگی ہے۔ مرچی امریکہ ءِ دفاع کنگ ءِ ضرورت نہ، دنیا ءِ اول نمبر طاقت ہے فوجی حساب ءَ۔ مرچی آں دی وسی دفاع ءَ گوشگ کہ ما اگر گپ مجنا یا وسی دفاع مخنا، دری مردم کاں، ایشانی ثقافت ءَ خراب کنا یا ملک ءِ سرا قبضہ کنا کہ آئی دنیا ءِ مزن طاقت لیکو بیگے۔ تے مقصد ہمیش ہے کہ ما بلوچ قوم ءَ ٹھیک فیصلہ کتہ، جوان کار کتہ وتی دفاع، اور نی ظاہر بیگے کہ مئے ہمے پیر لشکر، اولی لشکر، گوستگیں لشکر کہ ہر یک جہد کنگ ءَ آجوئی ءَ، آ درست ءَ اور ٹھیک حوالہ، ٹھیک طریقہ ءَ کہ دنیا اندرا ارگہ ما نئے قانون ءَ بورینتہ، نئے ارگہ کار ءَ کسہ یا وقت ءَ ہما ازم آنی وقت است، طبقاتی یک مفادات است۔ او آ دی طبقہ اندرا دی ارگہ نہ کہ کل ظاہر، کل قوم یک برابر ہے۔ یک قوم ہر وقت حاوی ہے، چاہے روس بی، روس اندرا ہما 15 ریپبلک ہے، 15 ریپبلک اندرا روسی کل از طاقت ہے۔ مرچی دگر ملکانی اندرا دیگہ ہما ازم آنی حساب ہے، لیکن ہما یک طبقہ ہے، ایسا قابض بی۔ بلوچ ہمے لوٹگ کہ آ وسی گلزمین ءِ واژہ بی، وسی آؤکیں وقت ءِ فیصلہ کت کنت۔ نی ہما دگر ملک، مخلوق ٹوک کنگ ءَ تے درست ہے۔ ہر وقت بلوچ آ گپ جنگ ءَ یا ٹوک کنگ ءَ، گڑا مخلوق شگا تہ غلط ہے، تنے شوونسٹ ہے، تہ وسی یک قوم ءِ گپ جنگ ءَ، وسی مردمانی گپ جنگ ءَ، نی ہر کس ءَ ظاہر بی کہ حقیقت ہمیش ہے، تہ وسی قوم ءِ گپ نہ جنے، ترا مذہب ءِ نام ءَ، ترا دگر نام ءَ مخلوق تئی سرزمین ءَ برنت، ترا نزور کناں، ترا گار کنگ ءِ کوشش کناں۔ جی سر۔ انی چوناہا، دومی نیمگ ءَ کہ من بچاراں کہ شما مطلب آزادی ءِ جہد کنگ ءَ، بلوچستان ءِ آزادی ءِ جدوجہد کنگ ءَ، اور دگہ پارٹی ہم بلوچستان ءِ آزادی ءِ جدوجہد کنگ ءَ آیاں، بلے اے درستانی آزادی ءِ اور بلوچستان ءِ تہا فرق ایں۔ اور یکے اولی جست منی ایش ایں کہ شما پیسرا مارا اے ڈیفائن کرت کنے کہ شما ہما بلوچستان ءِ جند کجام ایں، شما کجام بلوچستان ءِ حوالے گپ ءَ ئے؟ اور دومی ایشی کلیئر کن، اور دومی ایشی کہ آزادی ءِ جند ءِ فلسفہ تئی چماں چی ایں؟ اے سری تے ما ہمے گوشاں کہ بلوچستان ہما کہ دیری نوری نصیر خان ہما کہ بارڈر کشتگ انت، ہما ظاہر کسے کہ ہر ہندا کہ بلوچ نشتی ہے، بلوچ زبان ہے، بلوچ ثقافت ہے، بلوچ قوم ہے۔ ایرگا نہ پرائی ڈگار ءَ، وسی جند ءِ کہ ڈگار کٹ سہی گوں سگار ءَ، ہما ڈگارانی ما ٹوک کنگ ءَ، آ بلوچستان ءِ، نوری نصیر خان والی بلوچستان۔ نی چی بلوچ تہ گوشتے کہ آں تی واجہ ایشی بارا سوچ ءَ، آ وخت ءَ وسارا گوشگ کہ ما قلات سٹیٹ ءَ آزاد کنوں، وخت ءَ گوشگ پاکستانی آوار جسگ بلوچستان ءَ ما آزاد کنوں، وخت ءَ گوشگ کہ ڈیرہ غازی خان بلوچستان نہ، ایران آوار جسگ بلوچستان، بلوچستان نہ۔ آ گڑ ہچی سرزمین ءَ گوں آیانی ایمانداری نیست۔ اگر تو وسی گلزمین ءَ بار کرے، دشمن ءِ کار تو و پورا کرے، گڑ تئی ایمانداری یک ہند ءَ گوں دی نیست۔ بیس بے جند ءِ ذات ءَ گوں، وسی مفاد ءَ گوں، وسی ہما چی یک ڈلے ءَ گوں تئی مفادات ءَ۔ او آزادی چے؟ آزادی مرشی ما ہمے گوشت کناں کہ آزادی تئی ہما سرزمین کہ تئی دستا بی، تہ کسے کنٹرول ءَ مبے، تہ وتی فیصلہ وت کنے، تہ کسے پروکسی مبے، ما ہمے دی گوشت کناں کہ آزادی رندا دی مارا ہمے خیال کنگی بی کہ دری ملک مئے سرا آتک و حاوی مہ بنت۔ آزادی ہما ہے کہ آئی اندر تہ وتی گل زمین ء و فیصلہ کت کنے، وتی قوم ء تعلیم و داس کنے، ہما تعلیم دئیگ لوٹے یا تئی قوم ہما فیصلہ کا کہ من چے تعلیم لوٹاں یا تئی جند ہما کہ گوشو کہ پوئے انٹلیکچوئل راشون انت یا پوئے مردم آ دس کہ نی اے سلیبس جوان ہے، اے مئے تاریخ مارا گیر کا، مئے ہیرو ء گیر کا، مئے شاعر ء گیر کا، مئے تاریخ ء جوانی ء ایڑتی ء ڈسی۔ آ تاریخ لوٹو، وتی دفاعی چے لوٹو، دفاع، چوئے دفاع لوٹو، چوئے دنیا گو فارن پالیسی دار دست گپت لوٹو۔ و آ کل مارا گزر اگر آ نبی سگے کہ مارا تی کسے مئے فارن پالیسی فیصلہ کا، آزادی رندا دی گڑ ما آزاد نہیں ہوں۔ مارا وتی فیصلہ وکنگی مئے جند ء مفادات با، قومی مفادات ء کہ ہما مفادات ء مارا چی فیصلہ کنگی، چی سخت فیصلہ کنگی با، چی مخلوق ء دست گپت کنگی با، لیکن اش نہ کہ ذاتی مفادات یا کسے پریشر ء گوں ما فیصلہ کنوں، گڑ آ بلوچستان دی آزاد نبی۔ تے ما ہمے گوشگا کہ ما نی از وتی قوم ء تیار کنوں، ہما قوم بی کہ آ وتی فیصلہ وت سکا، وتی تعلیم ء، وتی دفاع ء، وتی تعلقات ء، وتی داس و گپت، ہما بلوچستان آزاد۔ انی تو اے گپ جنگا تے پیسر کہ وتی تہا بدلی آرگی چہ آزادی چہ پیسر، بلے ہمے یک نیمگے و آزادی جدوجہد چلگا ایں، و دومی نیمگا تو چارگا کہ تی ہم دشمن ایں، پاکستان ایں یا کہ گجر ایں، آ تئی سرا جتا جتائیں رنگاں حملہ کنگا ایں۔ انو ریسنٹلی یک واقعہ بوتگ کہ قبائلی ایریا یہ تہا فرض کن آسمائی واقعہ ہوں بوتگ گوں۔ نو اے یک، اے وڑیں واقعہ نہ بوتگاں پیسر کہ بلوچ ء وتی مورلٹیز خیال داشتہ، ہر وہداں بلوچ ء وتی ایتھکسانی خیال داشتہ، جنگی قانون بوتگاں۔ بلے نہ صرف زمین ء برگ ء حوالے ء چہ تو ما گندگا ایں کہ گڑا پاکستان تئی کلچر جینوسائیڈ کنگا ایں اور پاکستان تئی تہ مورلٹیز ہم بھی کشگا ایں، پاکستان تئی تہ بلوچ ء کشگا ایں اور دگہ یک پنجابی کشگا ایں تو ایر کنگا ایں۔ گڑا اے وڑیں چیلنجزانی سر دیما نہ آزادی پسندیں مردماں چوشیں کارے کرتا اور نہ کہ پارلیمنٹیریناں، نہ کہ دگہ انٹلیکچولاں۔ گڑا اے وڑیں ایشاں چون، چے وڑا دارگ باں؟ جی، ما ہمیشی ء ہر وقت گوشوں کہ بلوچستان اندرا مارا اے سوچ دئیگی، اے رجحان دئیگی کہ ما ایرگا نہ کہ پاکستان از آزادی زیروں یا گجر از آزادی زیروں، مئے گجر طبیعت مئے سوچ اندرا سر بیائی یا پنجابی فطرت مئے مارا بیائی پڑی کہ آئی از مارا پاریز کنگی ہے۔ و اے سنزو ء 2500 سال پیش ء است، چین ء جنرل ء سنزو ء لکھوکے دی است کہ آئی ء گوشتگ کہ تا اگر قوم ء خراب کنے تا آئی وسی شعر شاعری ء، وسی زبان ء، وسی لباس ء، وسی نان ء کل ء بیار آوار کنی کہ آ بلا آ زیری جند دے کنت۔ گڑ تئی فرق ختم بیسہ، گڑ تئی جنگ آسان بی۔ مرچی پنجابی اور گجر ہمے کار کنگ ء، وسی لباس، وسی زبان، وسی ہر گوش کہ آئی عادت ء، در ء، خصلت ء آ دی مارا داسئی۔ تے ایشی ء ما پوہ بو کہ اے کل چی بلوچ کہ ما زانگ بو، مئے یک زیند ء پورا کوڈ آف کنڈکٹ ء۔ ما چو کہ مرچی باگا گیا زالبولانی ہر واجہ عزت بی، جنگ ء رواں کسے، گڑا جنگ بند باں۔ یا قرآن ء بارت پورا جنگ بند با، مخلوق معاف کن ہمائی سرا۔ گجر ایرگا نہ، گجر ء مرچی از 20 سال پیش ء دی ماشک سو کہ بلوچانی پچی چے ظلم و زیادتی کسی اور پاکستان ء مرچی کنگ ء ہمے کارا زالبولانی پچی گسانی تہ روگ ء و پنجاب ء تا اشکسی بی کہ اجتماعی زیادتی کنگا، ہمائی پنچایت ہر بلا کہ کنگا۔ اے گند ء خصلت گوش، آچار گوش، مئے تک ء دی گردگ ء، مئے مخلوق دی ایشی ء زیرگ ء۔ ایشی از مارا باز پہریز کنگی۔ آزاد ملک اے نہ کہ بلوچ آزاد ملک ہے، لیکن زرت ایو خصلت خراب عادت پنجابی اور گجرانی۔ مارا وسی ہما گوستگے ہرچی کہ مئے است کوڈ آف کنڈکٹ یا، تے مقصد ہمیش کہ بلوچ قوم اے وقت ء اے کل چیانی مقابلہ کنگا یک دکا وسی یونٹی آرگی ہے۔ تا وسی ثقافت ء بچائنی، ہما کہ بلوچ باز کہ پاکستان ءِ تہا نشتی کہ پنجابی مئے کلچر ءَ کرپٹ کنگ ءَ، آ دی پنجابی غلام انت۔ لیکن آئی علاوہ کہ ہر کسے آزادی ٹوک کنگ ءَ، آئی ءَ پوہ بیگی کہ اے پنجابی غلبہ اے باز قسمیں حملہ انت، یک حملہ نہ، اے چونکہ تو وت گوشت جوانی ءَ کہ زبان ءِ، مئے ثقافت ءِ، مت آئی گوشا نان دی است، نی آئی نان دی وسی آرتی ءِ۔ ٹی وی ءَ گند مئے مخلوق ءَ مت وخت ءَ سواد نہ کنگ ءَ، دا ملک ءَ 8، 10 سال بیسو ہر ایک ہندوستانی ٹی وی ءَ گندگ ءَ، پاکستانی ٹی وی تک کر کم آ وخت ءَ، ہما ہندوستانی و پاکستانی کلچر ءَ پنجابی یک ءَ۔ مئے سرا ہما گڑا آروسانی تہا ہما سٹائل کہ ہندوستانی ءَ بی، پنجابی بی، ہما وجہ آروس، ہما وجہ دعوت، ہما وجہ نان، ہما وجہ نندگ، بلکہ رسم ہما استعمال بیگے۔ اے تے ما اسی رسم ءَ شموشگ۔ یعنی ایشی خاطر، چہ ایشی ءَ اسی جان چھوڑائینے کہ ایشی یعنی کلچر غلبہ یا آئی قبضہ غلبہ۔ دوئیں نظم مارا بلوچ ءِ یونٹی گزر ءِ، یکجہتی۔ یکجہتی ما گوشاں بنیاد ءِ۔ بنیادی چی؟ یکجہتی۔ اگر ما یکجہتی مئے اندر نویس ءَ، ما اگاں شت نہ کنوں۔ یکجہتی مارا زوراک کن، مئے دشمن ءَ نزور کن۔ و اگر یکجہتی نیست، دشمن زوراک ءِ، ما نزور اوں۔ تو اگر آزادی ءَ کار کنگی تو سری یک بیگی، تو پارٹی ءَ نہ، قوم ءَ۔ بلوچ قوم ہما کہ گوش کہ بندر عباس بی، کرمان بی، کراچی بی، ڈیرہ غازی خان بی، اے کل بلوچ ءَ یک ہند بیگی، یک سلاہ بیگی اور یکجہتی ظاہر کنگی۔ گڑ ما کامیاب بوں۔ دشمن باز اور زوراک دی است، ما باز اوں، لیکن مئے وسائل کم ہے، اور مئے یکجہتی، مئے ہما طاقت بی، یا ڈال بی، یا ہتھیار بی، آ کل زیادہ کار دا۔ تے مرشی ما ہمے گوشگ کہ مارا یک ہند بیگی۔ یکے و ایش کہ ہمے نیچر، پاکستانی نیچر کہ ٹرانسفر بوتہ مرچیگیں جنریشن ءِ تہا۔ اگر تو چارے مرچیگیں بلوچ ءَ بچارے یا 20 سال، 30 سال ساری بلوچ ءَ بچارے، ایشانی تہا باز فرق ایں، فرق گندگ ءَ کیت ایں۔ ہمے وڑ کہ پیسر گوشتگ اتاں کہ زبان ءِ سر ءَ اوشتگ، جنگانی قانون یا کہ ہر چیز است، مرچی آ نیست۔ ہمے مردم گسانی تہا کشگ بوگ ءَ آں، جنی آدم ہوں اغوا کنگ بوگ ءَ آں، زہگ ہوں اغوا کنگ بوگ ءَ آں۔ گڑا اے نیچر ءَ گوں ہوار اگاں ما یک آزاد اسٹیٹے کہ جوڑ بکنیں، گڑا آئی تہا اور پدا پاکستان ءِ تہا فرق۔ ہمیشی ءَ مارا، ما بلوچستان ءَ تبدیلی آرگ لوٹگوں، بلوچستان ءِ سوچ ءَ تبدیلی آرگ لوٹگوں، بلوچ ءَ پوہ کنگی کہ مئے قول ءَ چے رواج ءَ، چے رسم ءَ، چو است، چی بیز بی خرابی دی است، آئی ءَ انسان ٹھینی۔ دنیا دی، دنیا یک پاکستان و ایران نہ کہ تی ملک دی دیست کنو کہ چے خرابی آئی ءَ ٹھینت کنو، اور انسان وسارا و اصلاح کا، یک معاشرہ وسی اصلاح وقت گو، آئی سرا دومی وسی، دومی معاشرہ یا دومی جو کلچر ہے امپوز مخا، وہ اصلاح کنگ جوان ہے، لیکن تی کسے ثقافت تئی سرا حاوی کنگ، آ ہما جینوسائیڈ نام دے یا قبضہ نام دے، ہما بیانا روگ تئی سرا۔ تے آئی اب مارا ہمیں مخلوق ءَ نشتو پچار کنگے، ٹوک کنگے، ڈسگے کہ سری تے اے کہ مئے اندرا بار و گیوار پیدا بیسی، ایشی، اے وقتا مزہ عمل ایشے، موریلٹی یا مورل کہ اسٹینڈرڈز آ چی انت، آ تے اے کہ تو کہ مرشی باز بلوچ کہ ہما آجوئی لوٹگاں، گوشن کہ بلوچ ءَ ایران ہوار جسگ بلوچ ءَ حق نیست کہ پاکستان ہوار جسگ بلوچ گپ جاں۔ اور پاکستان ہوار جسگ باز بلوچ ایرگاں گوشے کہ ایران ہوار جسگ، مطلب یک دگر ءَ گوشگ شو مارا کار مدارے۔ من، یکے گوشی من ایران ءِ تہا، یکے گوشی من پاکستان ءِ تہا، اے شموشگ ءَ تا دوئیں بلوچ ءَ 1939، 1839 از پیشا شما یک ملکے ءَ، شما یک قومے ءَ، شما یک شناخت ءَ، آئی ءَ ما شموشگوں۔ انگریز ءِ جوڑ کسئی لیک یا کشتگیں لیک ءَ ما منگوں، پاکستان و گجر آئی ءَ اگا برگا آئی ءَ ما منگوں۔ مئے نمائندگی پاکستان کنت بلوچانی تہ بالکل ٹھیک ہے، آ گوشی، اور مئے نمائندگی گجر کنگ ءَ ٹھیک ہے، لیکن بلوچ، بلوچ نمائندگی کا گڑا یک دگرا سور چم ڈسو کہ نہ تم مئے نمائندگی کنگ ءَ، تم منا گپ چپ جنگ ءَ۔ مئے سوچ ہمیش ہے، مئے سنگتانی، مئے کل لشکر ءِ ہمے سوچ ہے کہ بلوچ ءَ ہر ہندا ظلم بیگے، ہر علاقہ مارا، مئے فرض ہے، مئے بلوچی غیرت گوشی کہ ما باید آئی گپ ءَ چست کنوں، آئی دفاع بروں۔ اے نہ کہ تہ کئی تاں کئی ڈگار، تئی ڈگار کیا گپتے؟ گجر ءَ گپتے یا پنجابی ءَ گپتے؟ نا، اے مئے فرض ہے، اے مئے بلوچی غیرت ہے کہ ما گوشوں نا، ما رو اگر ایران ءَ ورجسگ بلوچستان ءَ کسے سر ظلم بیگے، ما آواز ءَ چست کنوں۔ اگر پاکستان ءَ ورجسگ بلوچستان ءَ کسے ظلم کرے، ما اودا دی دفاع پروں۔ اے فرق دشمن ءَ کشتہ، نی چیزے بلوچ، ما یہ باز گوشاں نادان، من نادان نہ گوشاں، من گوشاں چالاک، چالاک بلوچ پر را مخلوق گوشاں کہ نہ، تا ایک تارگین۔ جی سر۔ جی سنگت، شما چونا، سوری، چونا شما اوور آل متحدہ بلوچستان گپ کنگ ءَ، ایک متحدہ بلوچستان آجوئی گپ کنگ ءَ، بلے گیشتر ہما کہ ظلم و جبرانی کہ گپ بیت ہیں کہ پاکستان اور دومی گجر ہیں۔ گڑا شما مطلب ایرانی قبضہ بلوچستان اور پاکستانی قبضہ بلوچستان ءِ آزادی ءِ جد و جہد کنگ ءَ۔ گڑا شمئے خیال ءَ چے حساب ءَ یک جد و جہد دیما بروت ہیں کہ دنیا ءِ دیما بلوچ ءِ توار یکے بہ بیت ہیں؟ انوں مطلب اگاں تو گندے کہ جد و جہد یکے، قوم یکے، وطن یکے، بلے دنیا ءِ دیما تئی توار یکے نہ۔ گڑا ہما چے قسم ءِ عملے کنگ بہ بیت کہ تئی توار یکے بہ بیت دنیا ءِ تہا میان استمانی حوالے ءَ؟ سنگت، یک دفعہ مارا مخلوق ءَ ڈسگی، مئے جند ءِ بلوچ ءَ ڈسگی کہ ما ہرچی کہ مئے جد و جہد ءِ یا پند ءِ، اے مئے کلانی خاطر ءِ۔ کہ یک دفعہ عوام صحیح بی کہ کلانی خاطر ءِ، اے دا یک خاص طبقہ، یک خاص مخلوق یا خاص علاقہ نہ بیگ۔ یک دکہ مخلوقاں باور بیا و ہما باور دئیگو کہ ما بلوچوں، ما بلوچ ءَ کار کنوں، گڑ عوامی طاقت مئے پجی ءَ۔ گڑا رند انشاءاللہ ہر بلوچے بی، ما ضرور نہ گوشاں کہ مئے سنگت یا مئے پارٹی یا مئے لشکر اے کار کا، ہر بلوچے ذمہ ءِ، ذمہ داری ءِ، آئی فرض ءِ اے کار کا۔ اور آں کن، گڑا عوام آئی پجی ءَ جکی۔ عوام آئی ءَ یک کن بی، گڑ ما اے جہد ءَ یاند کسو کنوں، اوار کسو کنوں۔ چونکہ ما اولا دی بار نبی سیوں۔ چلو مئے ڈگار ءَ لیک ءِ کشت انگریز ءَ، نی مرشی بت ءِ جنگ ءِ گجر، اور آ بت نی چلو مئے ڈگار سرا نہ جنے، مئے سوچانی اندر، مئے سوچانی اندر دی بت ءَ جوڑ کنگ ءَ کہ مئے اندر فاصلہ پیدا کنے۔ آ بت کہ گوشی آ ڈگار سرا بت دی بورینگ مئے فرض ہے، آ سوچانی اندر بت دی بورینگ مئے فرض ہے۔ پارٹی یا کہ جد و جہد ریاستانی نیم البدلاں، ہنی جتا جتائیں پارٹیاں کہ آ بلوچستان ءِ آزادی ءِ ہاتر ءَ جد و جہد کنگ ءَ ایں کہ ہر کس گوشی کہ ما، مطلب، ریاست تشکیل ءِ حوالے ءَ۔ گڑا بلے ایشانی میکانزم ءِ تہا فرق کنت ایں۔ گڑا ہمے جد و جہد کہ چلگ ءَ ایں کہ ہنو کہ بلوچستان ءِ آزادی ءِ ہاتر ءَ مختلف پارٹیاں شکل ءَ، گڑا اگاں بلوچستان آزاد بہ بیتیں باندات روچ، گڑا آ بلوچستان چہ پیمیں بلوچستانے بی، آیا ویلفیئر اسٹیٹ بی، آئی بارے تو کمو گوشت کرت کنے؟ جی سر۔ سر، سری تئی گپ ہمیش کہ اے پارٹی کہ جہد کنگ آزادی خاطر ایشانی فرق ہے، ہر یک ایجنڈا یا فرق مینیفیسٹو یا طریقہ کار فرق ہے۔ وقت ءَ گوں ہمے طریقہ کار ظاہر بی، ہمے بیس بی یک پارٹی ہے کہ طریقہ کار قومی زیادہ حق اور حقوق و برابری ہے اور جوانی ءَ راہ ڈسگے، جہد ءِ راہ جوانی ءَ ڈسگے، دشمن ءَ گوں مقابلہ ءِ راہ جوانی ءَ ڈسگے، بلوچ ءَ گوں یکجہتی ءِ راہ ڈسگے، آہاں بیس بی آئی پشتا زیادہ پارٹی پشتا مردم بیا، یکجاہ با۔ گڑ اے آزادی ءَ پیش ءَ مخیال کنگ ءَ ایرگی حالت ءَ کئے، اگر ما غلط گپ جنگ ءَ مردم منا کل ءَ، اور دگر مردم غلط گپ جنگ ءَ کل ءَ۔ اے آزادی ءَ پیش ءَ ما انشاءاللہ امید کنگ ءَ کہ مردم آ فیصلہ آ ٹک آ ہند ءَ دا پجا، کہ اودا یہ فیصلہ کنگی بی کہ ما تاں پارٹی ءَ گوں سنگتی کناں یا تاں پارٹی ءَ سپورٹ کناں۔ ہمیشہ کہ نی آ تقسیم گوش یا سوچانی بار گوش آ شروع بی سہی ہے۔ کسے گوشی ما پاکستان ءِ خلاف کار کنگ ءَ آئی بلوچستان ءِ کہ آ ٹک گپتی یعنی آ ٹک ءَ آجو کناں، کسے گوشی ہما ٹک ایران ءَ گپتی ہے بلوچستان ءَ آئی آجو کناں۔ مئے واجہ ما گوشگ ما کلانی خلاف کار کنوں، ایران و پاکستان دوئیں از ما اسی آزادی لوٹو۔ نی عوام گندگی ہے کہ کئے ایمانداری ءَ کار کنگ ءَ، خلوص ءَ گوں کار کنگ ءَ، بلوچ قوم ءِ سوچ ءَ کار کنگ ءَ، یا آجوئی ءِ دل اندر است نی ہما کار اگا برگ ءَ۔ اے مئے آزادی از پیش ءَ اے چی گوش کہ کل ظاہر بنت۔ آزادی رندا گڑا ہر پارٹی ءَ کہ زیادہ سپورٹ بیسہ، ہما پارٹی ہما چی اگا کاری۔ مئے پارٹی، مئے سنگت، ما اولا بلوچستان لبریشن چارٹر دی آڑتے ہیں۔ آں ایشی کہ یک گوش کہ سوشل کانٹریکٹ داشتے ہیں، اسی قوم آگو یک داس گپت داشتے ہیں کہ اے بدی ہے، اے مئے بدی آزادی از پیش ہے، ما آزادی لوٹگوں اور جمہوریت لوٹگوں اور برابری لوٹگوں، کل قومانی اے کل مئے گپ ہے۔ اور آ چڑا پاکستان ء ورجسے کہ بلوچستان نہ، آ ایران ء ورجسے کہ بلوچستان دی است، درائیں بلوچستان ہے۔ آئی علاوہ نی آ کہ گوشاں ٹرانزیشنل کہ ما ایک پلان ہے آرتے ہیں، آ وتی قومیتانی پجی میں داسو گپتا بدینی۔ الاحواز بیس، ہمیں چین ہمیں آزاری بیسگن، کرد بیسگن، کلانی پجی میں داس گپتا ودینی، او میں یک یونائیٹڈ فرنٹ آئی پجی دی ٹینت کنو۔ چنیں بلوچ ء یک ہند نہ بیگے، بلوچ ء دگر قومانی پجی یک ہند بیگے، دگر اوار جسگے قومانی پجی۔ گڑا آئی رندی ڈاکو اے بی کہ گڑا ما ہما دری ملکانی پجی میں داس گپت بی، گڑ اے قابضانی خلاف ما وتی جد و جہد اگا برو۔ اے یک نہ کہ بلوچ یک جائے بیسگا، اتفاق سے آ وتی آزادی گرنا، ما باید آئی زیادہ آسان کنو۔ اے باقی اوار جیسے کہ قوم آزاری ہے، کرد ہے، آواز ہے، ایشانی پجی اوار بوت۔ تی دی باز ودا قوم است ایران ء کہ قبضہ کسے یا امریکہ کہ پاکستان ء قبضہ کسے یا، پشتونانی پجی ما داس گپت کنو۔ پشتون و کل از اے وقت بلوچ رندا میں خیال زیادہ تباہ حالت پشتون ہے۔ یک طبقہ یا فائدہ دے گے، فوج اندرا کم فائدہ دی دے گے، گڑا ہتھیار دا سو دومی طبقہ جنائے نگے، ملانی نام ہے یا ہما چے گوشی کہ ریلیجس گروپانی نام ء۔ مقصد ایشانی پجی ما داس گپتے، مئے دگ باز بوت کیاں۔ ما یک دگہ و یک نیت بوں، یک جائے بوں، گڑ اے اوار جسے قومانی پجی، گڑ انٹرنیشنل میان استمانی گڑ مئے الائنس شروع بی۔ ہمے گپے چیزے وھد ءَ چہ پیسر شما یک اسٹیٹمنٹے داتگ ءَ اور پدا ہمے گپ پر کہ تو نوں گوشگ ءَ کہ ما اے دگہ آوار جتگیں قومانی پجی ءَ، انچوش کہ پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا گوں پشتوناں گوں تو مثال دئیگ ءَ ات ئے، بلے اودا کہ ہمے عرباں کرداں شما یک روڈ میپے داتگ ءَ، گڑا اے روڈ میپ ءِ دئیگ ءَ چہ پد یک ڈسکشنے پاد ات سوشل میڈیا ءِ تہا، آرٹیکل لکھگ بوت کہ ایف بی ایم چہ ایران ءِ آزادی ءَ دستبردار بوتہ، بلکہ رجیم چینج ءِ گپ ءَ ایں۔ گڑا اے گپ ءَ تو چون ایکسپلین کن ئے، شما چے گوشی بارے ءَ؟ اے بس بھی باز، باز زیادہ پوہ مردم ءِ گپ جسے بھی کہ باز وانندہ بھی، ہمیشہ کہ اصلی اندر ما ہمیں گوشگاں کہ اے ٹرانزیشنل پلان ءِ مقصد ہمیش ہے کہ آؤکیں وقت ءَ مشکل حالت ءَ وتی جان ءَ چھوڑائینو کہ میان استمانی ءِ تہ ءَ گپ جنگ ءَ۔ آئی اگر صحیح نہ بی کہ ایدا بلوچ آزادی گیرت، آئی رندا چے بی؟ کرد ءَ گوں جنگ کنت، آواز ءَ گوں جنگ کنت، یا آزاری ءَ گوں جنگ کنت، یا دگر قومیت ءَ گوں جنگ کنت۔ اے یک دگر ءَ ٹھیک ہے، مرشی کل اوار جسگ ءَ بانگا یک دگر ءَ دشمن بنت یا نہ بنت۔ اے پلان اش کہ ما یو ڈسو کہ ما مروچی ہم یک الائنس ءِ تہا اوں، آزادی رند ءَ ہم الائنس ءَ۔ اے آزادی ءَ دستبرداری نہ، اے آزادی رند ءَ چے مئے مچو کارگا کنوں، گجر ءِ خلاف، یا ہمیں کہ فارس گوشنت، بلوچ گجر گوشنت، ہمیشی خلاف اور وتی آزادی ءَ چو زیرو، و گجر گر تو ارگا نہ کہ مرچی فارس گر تو نوخے بیا، یکی اول آتکہ ملا گپت، دیری شاہ گپت، یا رندا ملا آتکہ، بانگ گر تو شاہ بیا، یا تی طبقہ بیا، لبرل طبقہ بیا، ما چے گوشنتی، ہمیں فارسانی اصل زیر دست بیگ نہ لوٹوں، آئی پجی اوار بیگ نہ لوٹوں، مئے ملک یک ما کنگ نہ لوٹوں، ما ایک ملک ءَ کار کنگ، نہ فارس ءَ گوں ملک ٹہینگ لوٹوں، نہ پنجابی ءَ گوں لوٹوں، نہ کرد ءَ گوں لوٹوں، کرد ءَ گوں دی الائنس لوٹگوں، آزادی ءِ سندو ءَ دا ہما وقت ءَ مئے ملک ءِ بارڈر ظاہر با، چونکہ گیر کنے اے قومانی پجی مئے زمین باز ءَ گوں، آواز ءَ گوں ٹچ ءَ، الاواز۔ تنی اودا بیس بیس زمینی تنازع با، جنگ شروع بی، جنگ مزاں بی، کسائیں بی، تہ اس بہتر ہے مرشی نندو آئین پجی ٹوک کنو، یک رائے کشو، وتی ڈگارانی ڈسو کہ تئی ڈگار چے نہ، مئی ڈگار چے، گڑا اگر ما فیصلہ کسو نہ کنو، سیمی بندہ بیانو، یونائیٹڈ نیشن ءِ کرا خوش نہ، لیکن آ دی یک است آرگنائزیشن کہ آئی دی انسان یوٹیلائز کسک کنت۔ لیکن من گر تو شمس یک دومی ٹوکے گوشاں کہ ہر مردم ءَ گوشتہ کہ ما سلامی بیساں یا آزادی ءَ دستبردار بیساں، آئی ءَ پوہ نہ بیگہ کہ اے سریا 10، 11 سال جنگ بیسہ آزادی ءِ، اے کہ نوخ لشکر آتکو نی ڈماسکس گپتئی یا بشار الاسد کشتئی، آئی ءَ ٹرانزیشنل پلان نیست۔ نی اول گپ انٹرنیشنل کمیونٹی ءَ پول آئی ءَ جست کتا، ترا ٹرانزیشنل پلان است؟ گوشتی نیست، من نی نوخی جوڑ کنگ۔ تے مقصد ما ہما کار مروچی کنگو کہ آ کار دماسکس گرگ رند آئی ءَ سوچ کسہ کہ آئندی انٹرنیشنل دباؤ رند آئی سرا حالت آتک کہ آئی ٹرانزیشنل پلان ڈسگی ہے۔ نی آ اے داودا تشگ ہے کہ چوئے ٹرانزیشنل پلان چنو۔ آئی مسئلہ اے جوڑ بیسہ کہ عرب لوٹ کہ آئی طبیعت مطابق یک ٹرانزیشنل پلان جوڑ بی، یورپ لوٹی کہ آئی طبیعت مطابق ٹرانزیشنل پلان جوڑ بی، اور سیرین مخلوق و دیگر وسی جند طبیعت مطابق ٹرانزیشنل پلان جنے۔ اور چارمی ترکی وسی دباؤ ما کنگے کہ آئی ہتھیار داسا، بڑائی داسا لشکر ڈماسکس گرگے، آئی وسی مطابق۔ نی اے نیاما گوش کہ بج سگا کہ تاں ٹرانزیشنل پلان آ بیارو، شو کنو کہ وتی جند ءِ قوم ءِ گپ ءَ اش کنو، یورپ ءِ گپ ءَ اش کنو، عرب ملکانی گپ ءَ اش کنو، یا ترکی ءِ گپ ءَ اش کنو۔ ما ہمے گوشگ کہ ما باید بلوچ و فیصلہ کنو و اے قومیتانی پجی یک فیصلہ کنو اور یک رائے کشو۔ چونا سنگت، چونکہ کہ آزادی جدوجہد شما نی کنگا ہے، ولے آزادی جدوجہد و دیر ایں پیسر چہ شروع بوتا، وہدے کہ پاکستانی قبضہ بلوچستان کو من گوشگا ہوں کہ وہدے کہ پاکستانی قبضہ بلوچستان ہے، مطلب تو آغا عبدالکریم خان چہ بغیر پدا تو کائے، مطلب 50 دہک چہ شروع کنے، 48 چہ 58، 50 چہ پدا تا 60 دہک کہوں کائے کمو باز، پدا 70 دہک کائے کہ کسان کسانیں موومنٹ بوتگاں، باز مطلب کوہ شتگاں، مسلح جدوجہد بوتگاں، آزادی جدوجہد یعنی یک برے ہر وہداں پاد اتکا بلوچستان تہا۔ پدا یک 70 چہ بعد یک مزنیں خاموشی بو، اور آ خاموشی ءَ چہ بگر تاں کہ 96 ءَ، 96 ءَ پد شما اے جدوجہد بندات کو بلوچستان آزادی ءِ۔ گڑا ایشی چہ پد 2000 ءَ اے مخلوقات دیم ءَ سرپیس ات، مردم سرپد بوتنت درا کہ بلوچستان آزادی ءِ موومنٹ پدا پاد اتہ۔ منی جست اش انت کہ ہما جدوجہد کہ بندات بوتگاں کہ ساری ءَ وقتاً فوقتاً اور 2000 ءَ کہ بوتہ اور تنیگسی تک روگا ایں، گڑا ایشانی تہا اور آ کوہنیں جدوجہد بوتہ، ایشانی درمیان تہا فرق چی انت، تفاوت چی انت ایشانی تہا؟ سر، اے تو سنگا فرق از پیشا گوشاں کہ بنیاد یک کہ قابض از جان چھوڑائینگ، حالات فرق ءَ، اولا کہ آغا عبدالکریم در کپتہ، تے آ وقت ہما سری دکے کہ یا دوست محمد ءَ جہد کسہ گجرانی خلاف، ہمیں فارس خلاف، تے آ وقت نوک نوک قبضہ کسہ مئے ڈگار، آ سری دفاعی عمل شروع بیسہ۔ آئی رندا فرق فرق ایشو آنی سرا اے جہد بیسہ یا مشکے شنی نیاما جنگ شروع بیسہ۔ چیزے وقتا ایشو آنی سرا ایرگا نیا کہ مزائیں خاص آزادی پوائنٹ، سری ایشو و رندا آزادی ہے، مقصد کل آزادی جنگ۔ لیکن ایرگا اولا بلوچ ءَ تیاری نہ کسی، ہر دکا دشمن ءَ حاوی کسو مئے سرا جنگ۔ اے اول دکے کہ بلوچ ورنا گلا نشتو سلاہ کسو دیسے کہ اولی جنگ ءَ ایرگا نہ کہ آ جنگ ءَ نیا، ورنا یہ بیسگاں 70 جنگ تجزیہ بیسہ، چو بیسہ، 60 جنگ تجزیہ بیسہ، چو بیسہ، چو جنگ شروع بیسہ، چو جنگ اگشتو، چپ جنگ جکسہ، کل تجزیہ بیسہ، گڑا آئی رندا ہمے ما کہ ہرچی پوہ بیگا کہ ہمے ورنا گلا فیصلہ کسا، اے دکا جنگ ءَ ما شروع کنوں، مئے سرا مسلط نہ بی، ما وسی دفاعی عمل وت شروع کنوں، وسی ریزسٹنس ءَ وت سٹارٹ کنوں، وسی دفاعی عمل، آجوئی ءِ پند، گلزمین ءَ آزاد وت کنگ ءِ پلان جوڑ کنوں و دشمن ءَ موقع نہ دیوں کہ دشمن مئے سرا گر تو بئے یک جنگ ءَ آ چو گوشگ کہ مسلط کا یا حاوی کن۔ تے اے گڑ پلان ءَ گو بیسہ 18 سال، 12 سال اشکسو کہ پلان بیسہ سام ہرچی بیگی ہے کہ ہرچی بلوچ نزوری ہے، لیکن وسی نزوری اندر وسی پلان جوڑ کسو انتی، وسی وسائل جوڑ کسو انتی، وسی کار کسو انتی۔ تے ہمے پلان ءَ گو کار اگا اشتا۔ تے ہمیشی ءَ مرشی کشا اے جہد جکسئی دی استے۔ ہمیشہ کہ اے یک سوچ و سمجھ ءَ گو یک آزادی تحریک شروع سے اور آ تحریک شروع کنگ از پیش ءَ دی ہمے بیسہ کہ تا مکران ءَ پلان برتگ انتی، تا ہر علاقہ مری، گلستان، کوہستان مری ءَ، او گوش کہ کل بلوچستان ءِ تہا ہر ہند ءَ ہرچی ورنانی وس بیسہ برتگ انتی ہمائی ءَ، لیکن گڑ چیز غلطی دی بیسگاں آ مخلوق ءِ دستا، چونکہ مخلوق باز انسانانی فطرت ءَ صحیح نہ بی، بازیں ورنا کیمپانی تہا مزن بیسگاں، افغانستان ءَ، در وطن ءَ مزن بیسگاں، گڑا بلوچ سائیکی یا نیگیٹو نظر از گندگا، لیکن یا مردمانی انفرادی مفاد پرستی آئیاں وسی ہمشی کیلکولیشن اندرا نیارتگا کہ انفرادی مفاد پرستی دیوم یک چیز بی۔ آ ہر کس اے کار کنہ، آ انفرادی مفاد پرستی از بالاتر ہما سنگت کنہ۔ کہ من یک مثالے دیاں کہ باز اولی کہ آزادی تحریک گروپ کہ آتکاں یا کل موقع داسہ کہ بیا، لیکن گڑ چیزے مردم آیاں و دشمن از زیادہ ہما گروپ کہ آیاں کہ اسی کہ پیرنٹ پارٹی آ زرتو نزور کنگی کوشش کسی۔ اے ایشیانی نظر اندرا نیارتئی یا وسی کیلکولیشن نداشتئی، اے مزہ غلطی ہے، لیکن گڑ یکدم 2013 و 12 اے غلطی دی وسی پو بیسگا گر تو اصلاح کسئی۔ نی ہمیشہ اللہ شکر ہے، بلوچ جہد بالکل جوانی اگا روگے، کامیابی اگا روگے، دشمن پسپائی اندرا روگے، چڑو پاکستان نہ ایران دی ترستئی ہمیں کر۔ کہ مطلب بلوچ جہد کامیاب ہے، بلوچ چڑو، بلوچ عوام یک جائے بیگی، انشاءاللہ تی کامیاب بو۔ اور تے ہمیشہ مقصد سائنٹیفکلی الفاظ استعمال ما کل کنو، لیکن ہمیں مقصد ہمیشہ کہ تی آنی جہد ما مخلوق مطالعہ کسا، خاص کر افریقہ اندرا باز استا، لاتین امریکہ استا جہد، اور گڑ چو انٹرنیشنل، موزمبیق چو شتا مخلوق کمک کسا، کیوبا یا ساؤتھ افریقہ، گڑا یا ساؤتھ افریقن ریزسٹنس چوئنہ۔ تے گڑا اے حسابا کمڑو دگر دنیا دگر چنڈانی اندرا دی تحریکانی مطالعہ بیسا اور کہ ہمائی ہے تاں جزو یا تاں چی مئے بلوچانی کارکاں استعمال بیسگے، جہد بیسگے۔ ہمے جہد کہ شروع بو 2096 ءَ، مطلب جہد شروع بو، انچو کہ تاکہ 2000 ءَ پدا ما ہمے گپ ءَ رجا کہ مارکیٹ ءَ اتک کہ کار بندات بوتن در اتاں۔ بلے 96 ءَ ہمے جہد کہ بندات بوتگ، گڑا آ دوران ءَ اے جہد سک باز سیکریٹ ات، یعنی کس سہی نہ ات، تاں کہ 2000 ءَ چہ پد نوں کاروائی شروع بوت۔ ایون کہ بالاچ، شہید بالاچ، تئی جند براس ایں، آ ہوں سرپد نہ ات کہ اے بابت ءَ۔ بلے مرچی باندا تو ہما سیکریسی انچو باز ہست ات، ہما گوریلا جنگ ءَ کہ ہر چیز سیکریٹ ءَ۔ بلے مرچی باندا چاگرد ءِ تہ ءَ عام نشتگیں مردمے زان کہ فلان تنظیم ءِ کمانڈر کے ایں، نائب کمانڈر کے ایں، فلان ایریا ءِ کمانڈر کے ایں، فلان جاگہ ءِ کمانڈر کے ایں، آ سرکار وتی جاگہ ایں، عام مردمے کہ آ سماج ءِ تہ چاگرد ءِ تہ نشتہ۔ گڑا اے وجہ ءَ اے بدلی چون واہت ءَ یا اے کریڈٹ ءِ پشت ءَ کہ شہرت ءِ ہاترا اور ایشی نقصان چنچو داتگ جہد ءَ را؟ سنگا، شمس بشکر، ایشی مخلوق ہما بیس بی ہما کہ تحریک شروع کسگاں، باز سنگت شہید بیسگاں یا نمیران بیسگاں، آ لشکر ءِ میکن سربراہی کم بیسا اور ہما ورنا گلات کہ چی، ہما حالات ءَ پوہ نہ بیسا کہ جہد چو بی اور آزادی تحریک اگا چو رو، رازداری ءِ چے کردار ہے، رازداری ءِ کرد ءَ پوہ نہ بیسا۔ آ تو الفاظ جوان استعمال کسے کہ ہمودا وسا نمائشی سیاست، ہما کہ چونکہ سرفیس پالیٹکس بی، ہمے کہ چیز بیسا 2008 ءَ، 7 ءَ، ہما وقت ما ادا کمڑو منا مسئلہ پیدا بیسے، آ وقت دی ما سنگت گلا گوشتو کہ اے شہر ءِ تہا، اے بازار ءِ تہا، اے مزہ مزہ ڈیمونسٹریشن بیگا کہ اے مناسب نیا، اے مردماں نقصان دے اور ہمے کہ بیسگا بے حساب سنگت نقصان بیسگا، نمیران بیسگا، تے چے دشمن ءِ دستا، کہ سنگت باز مردم گوش نہ کناں، گوشگا ما رو پروٹیسٹ کنوں اوپنلی۔ گڑا ہما اوپن پروٹیسٹ نقصان بلوچ قوما بیسا۔ تجربہ دی خراب تجربہ، تجربہ اتکا بلوچ قوما، لیکن خراب تجربہ۔ مرچی کچا باز مخلوق ہما کار کنگا۔ آزادی تحریک بی یا ہر جنگ بی، رازداری ءِ بنیاد۔ یعنی رازداری کہ نبیسا گڑ کار گندہ رو۔ تو گوشے کہ مرچی سیکٹر کمانڈر کہ اے کمانڈر کہ آ کمانڈر کلانی نام ہے۔ اگر کمانڈر اسی نام و شیروکائی داری یا آرڈر کنت، چار دیگر مردم آئی ظاہر کنا۔ چار دیگر کمانڈر ہم گوشے منی نام ظاہر تے، اشیا دی ظاہر کن۔ اے یک خراب ٹرینڈ شروع بیسا۔ نی ما گوشاں کہ سال دو بیگا ما گندگا کہ بلوچ اندر گڑتو ہما رخا گڑت ورنا کہ رازداری ءِ قدر ءَ پوہ باں، رازداری ءِ فائدہ ءَ پوہ باں، رازداری ءِ دشمن ءِ نقصان پوہ باں۔ من گوشاں کہ دشمن کروڑانی روپیہ جنت، خرچ کن، وسی ایجنٹ ءَ دا کہ برو تا معلوم کہ اے پارٹی ءِ اندرونی اسٹرکچر ءَ ڈسی یا ایشی اندرونی چے سسٹم ءِ، کمانڈر کے انتی، چے گون ءِ، آ کروڑانی روپیہ خرچ کنگی بی وسی ایجنٹ ءَ دگا، وسی چی کہ ما ورنا بعض وقت گروپ ءَ کل ورنا نہ گوشاں، چیزے مردم ہستاں کہ یک کاروائی کناں، چار کاروائی دیم ءَ گوشاں من اے کناں، من کنگ ءَ تیاری کنگ ءَ، گڑ دشمن ءَ خرچہ ءِ ضرورت نہ بیت۔ وسی پروگرامانی تھا، وسی ہمیں یوٹیوبانی تھا وت ءَ گوشگ ءَ دشمن ءَ ما چے کنگ ءَ، باید آئی ءَ پیسہ خرچ کنگی ہے، آ وسی انٹیلیجنس ءَ استعمال کن، آ وسی وجہ ہر قسم ءِ راز ءِ طریقہ راہ بلا وقت کوشش کا، تا تئی کار آسان کنگے، بلوچ وہ آسان کنگے، کل رسی کہ ما بانگا چے کناں، مئی پلان چے نہ، من چو، اے پلان کل وقت راز بنت۔ اے پلان ہما روش کہ بی، گڑ پلان بلا ظاہر بی ہما وقت۔ اچو کامیابی بلوچ ءَ نبی، اے کہ ویڈیو جوڑ کنگ، آئین وسی آواز ظاہر کنگ، وزارہ ظاہر کنگ، اے کل خطرہ ہے۔ او جند ءَ نہ، آئی فیملی ءَ، آئی خاندان ءَ، آئی براس ءَ، کل مخلوق ءَ۔ جی سر۔ ہمے چیز کہ ہستاں، فرض کن بلوچ جہد ءِ تہ ءَ مختصر اے جست ایشی کہ فرض کن شمئے چماں گڑا اپڈیٹ چی آرگی ایں جد و جہد ءِ تہ ءَ؟ ما ہما اپڈیٹ بیارا تو مدی ہما سنگتانی واجہ گڑ گپ جنگ ءَ آن لائن گڑ ڈسگ ءَ گڑ اپڈیٹ بکنے ہر اے دا بکنے مناسب نہ بی۔ او، جوان ایں۔ دگہ یک گپے ایش کہ ابھی پرشت پروشانی حوالے ءَ، اتحاد ءِ حوالے ءَ، یکے ایش نواب خیر بخش مری ءَ سک باز دیر انت، آئی ہمے گپ ءَ را جتگ ات کہ من ءَ، آئی ابھی وتی گوشتگ ات کہ من ءَ ترس نہ ایں کہ بلوچ شکست وا، من ءَ ترس نہ ایں کہ بلوچ وتی جان ءَ دوست داری، بلے من ءَ ترس ایں کہ باندات روچ زر ءِ مسئلہ ءِ سرا بگندے بلوچ وت مہ وت ءَ ممڑی تر جدا جدا بہ بی۔ گڑا شما چی سرپد بی کہ اے پرشت و پروش گیشتر ہمے زر و چیزانی سر بوتاں یا کہ نام و میر و معتبری سر بوتگ اتاں؟ حقیقت ایش کہ میر و معتبری ءَ زیادہ پرنسپل سرا بیسی ءَ۔ نی کسے گندے، کسے ایگو نام دا، کسے زر نام دا، کسے میر و معتبری نام دا، اے من گوشاں پرنسپل سرا۔ یکے کہ کار ءَ نزانگ ءَ دگر ءَ پوہ کنگ ءِ کوشش کنگ، آ گڑ وتی ہما میر و معتبری گوشی نہ، تہ غلط ئے، من درست آں۔ گڑ ہر کسے کہ پرنسپل سرا جکی، آئی دی میر و معتبری ظاہر بی، ہر یکے کہ غلط کار کنگ، آ دی میر و معتبری ظاہر بی۔ حقیقت اے نہ کہ یکے غلطی کنگ ءَ، دومی کہ پرنسپل کار کنگ ءَ، آئی ءَ دی مخلوق ہمے گوشے ایگو ہے، خاص کر مئے بلوچانی ایگو ہے، انا ہے۔ انا اور ایگو ءِ علاوہ دی یک چیز ہستے کہ تئی پرنسپل ہے، تئی یک پلان ہے، کار اگا برگے، آ پلان کہ خرابی ہے، تا آئی مخالفت چو کنے، یا آئی دارگ ءِ کوشش چو کنے۔ تا ہر قسم ءَ جوائیں طریقہ از کوشش کن یا دارگ ءِ یا کہ تئی دشمن ءَ فائدہ مہ بی۔ تئی جند ءِ بلوچ کاں، خاص کر چیزے پارٹی مردم کاں دست ءَ چست کن تئی تک ءَ، اے ایگو ہے۔ اے ایگو نہ، اے پرنسپل ہے، یک طریقہ کار ہے۔ آ طریقہ کار اگر خراب بیت، ہمیشہ تو وگند کہ 2009 از دا 2017 یا بلکہ مرچی روش ءَ چکر ورنا اچو خامخا جنائینگ بیسگا یا جنگ بیسگا یا نمیران بیسگا دشمن ءِ دستا، چونکہ ہمیشہ کہ اے غلط پالیسی نشاندہی، ہر کس ءَ نشاندہی کنگ کہ غلط پالیسی آئی ءَ دی تا ایگو ءِ الزام جنے، بلکہ پرچی ءَ کشے کہ بھائی اے قوم ءِ آزادی تحریک ءَ خطرہ ءَ، چے باز مزہ مزہ پارٹی یعنی باز مزہ مزہ کاغذ در کپ۔ گڑا اے یک ہر بلوچ کسے آئی اگر غلط پالیسی خلاف ٹوک، ہما بلوچ ءَ گوش کہ دلار ءِ جن، اے آزادی اگر نہ رو، تو بلوچ اگہ بلوچ پالیسی ءَ، وسی پالیسی ءَ زہر کا، وسی کار ءَ زہر کا، بلوچانی ہر تنقید ءَ دشمنی مہ سمجھ، آ تنقید ءَ یک تعبیر ءِ اندر استعمال کن۔ بلوچ کہ تئی تنقید کرے، تئی دشمن نہ۔ اگر تئی بارہ چیزے گپ جنے یا تئی پارٹی بارہ گپ جنے، ضرور چی غلطی ہے، تو وسارا اصلاح کن۔ آئی ءَ دلار ءِ باید لقب مدے، آئی ءَ نقصان مدے۔ چونا سنگت دگہ یک گپے، عموماً کہ ما کہ دشمن چہ بیانی آئیں کہ بازیں دشمن بیانی آئیں، پدا ایش کائیں مخلوقات تالم با یا میان استمانی حوالے پدا ہمیں وڑ بلیم کریں، چونکہ پاکستان گوشیت کہ شمارا بلوچ آزادی پسندانا انڈیا کمک کنگا ہیں کہ شما باز گوشی انڈیا ایجنٹاں، باز گوشی انڈیا پروکسی ہیں اور باز گوشی کہ انڈیا شانا فنڈنگ کنگا ہیں اور کار بندگا ہیں۔ بلے دومی نیمگا ما چاراں کہ انڈیا ایران را ہم کمک کنگا، شما ایران آزادی جدوجہد کنگا ہیں اور انڈیا ایران را ہم کمک کنگا ہیں۔ انڈیا ایران مطلب ہمیں صلی اللہ سلیمانی کہ یہ فوجیانی مرتگینان شہید گوشیت اور بلوچان دہشت گرد گوشیت ہیں۔ اور دومی نیمگا پدا شمئے سرا اے الزام ہے کہ شما انڈیا ساہگ ءَ نشتگ اور وتی جدوجہد ءَ دیما برگ ءَ۔ گڑا اے گپا کمو کلیئر کن کہ ایشی پشت ءَ چے قصہ ہیں؟ اے سگا سوال زیادہ تر پاکستانی چینل پول کرے، من مرشی تدی پول کرے درست ہے، لیکن انڈیا مارا کمک نہ کنے۔ اگر منا دنیا ہر ملک کمک کا، ما زیرا کمک کا، ما ایشی واز کلیئر کرنا۔ ما بلوچ نمائندہ ہوں، ما بلوچستان ازوں، ما دنیا وسی فارن پالیسی، وسی دری ملکی خارجہ پالیسی وت جوڑ کنوں۔ منا پاکستانی جوڑ نہ کن، اگر پاکستانی جرنلسٹ من بول انڈیا، آئی کتاب تا انڈیا کمک زیرگ یا بڑائی زیرگ خراب ہے۔ مئی کتاب اندرا یا میں بلوچانی کتابا ما وسی فارن پالیسی یا فارن ریلیشن، دری ملکی تعلقات ما وٹ ہے نو۔ آ ہندوستان بھی یا دنیا ہر ملک بھی، روس بھی یا تی ملکے بھی، ما یہ پجی وسی تعلقات ہے نو، لیکن کمک مارا نہ دے گی۔ اے صاف ٹوک ہے، انڈیا ہے وسی جند مفادات، آئی جند ضرورت، آئی جند ایک انٹرسٹ ہے، چونکہ تو گوشتے، چہ ایران پجی آئی تعلقات ہے۔ ما ہمیں گوشاں کہ ایران اندر بلوچ ہے، بلکہ انٹرسٹ باز چیئے نہ کنگے، خاص کر چابہار ہے۔ کہ چابہار بلوچ انٹرسٹ نہ، بلوچ دشمنی ہے۔ لیکن ایشے کہ ما انڈیا ودی ما بلوچ ایز اے کلیکٹیو وتی فارن پالیسی ہمیں دانک۔ میں ذاتی بلوچ اور ہندوستان چی دشمنی نہ، بلوچ اور روس دشمنی نہ۔ اگر روس میں دشمن ہے، وہ اوار بھی گڑ بیچ میں اختلافات پیدا بھی۔ اور انڈیا میں دشمن ہے، وہ اوار بھی اور مارا نقصان دے بھی۔ گڑ ما یہ وش نہ بو۔ ما اختلافات پیدا بھی، یہ تو حقیقت ہے۔ لیکن ایش نہ کہ انڈیا مارا کمک کرے اور ما انڈیا، ما یک چی باز، باز کلیئر ہے، میں سنگت اور میں پالیسی، ما کسے پروکسی دی نہیں ہو اور کسے ارگے تعلق دی نہ دارو، کسے میں فارن پالیسی یا میں ڈیسیژن میکنگ اندرا کسے دری قوم کار داری، آئیں کسے کار نیستے۔ اگر انٹرسٹ میں الائن بنت، آ دگر گپ ہے۔ اگر انٹرسٹ یا میوچل انٹرسٹ با، آ دگر گپ ہے۔ لیکن ما کسے خاطر یک کارے دیرگہ نہ کنوں کہ میں جندے کاز و میں جہد یا میں آزادی تحریک نقصان دا۔ جی صحیح۔ شما سرپد بے کہ ہندوستان ءَ بازیں براں بلوچ ءَ را پاکستان ءِ بلیک میلنگ ءِ ہاتر ءَ بلوچ ءِ نام استعمال کرتگ ءُ کار بستہ؟ مئی خیال ءَ ٹوٹل اے دوئیں ہندوستان و پاکستان دوئیں صحیح ہیں۔ پاکستان دی صحیح ہے کہ ہندوستان مارا کمک نہ کنے، ہر کار آئی اب کے زیادہ وسی قوم ءَ پنجابی ءَ کنونس کنگ ءَ کہ بلوچ ءَ ہندوستان کمک کنگ ءَ ہمے گپ جنے۔ آ دی صحیح کہ بلوچ ءَ ہندوستان کمک نہ کنگ ءَ۔ او ہندوستان دی صحیح کہ آ بلوچ ءَ کمک نہ کنگ ءَ۔ لیکن آ اچو وزارت اچو ظاہر کرے کہ آ بلوچ ءَ کمک کنگ ءَ، یا مفت اندرا 1 روپے دی خرچ نہ بی، یا مفت اندرا فائدہ ملے کہ آ اے شوشا ہے کہ کل چی پشت ہندوستانی جکسی۔ ہندوستانی ہچی منی معلومات ءَ ہچی بلوچانی بیس بی یک دو مردم ءَ نو تعلق بی، ہمیں یک دو بلوچ ءَ مسئلہ نہ، میں ہر چی معلومات ہے کہ ہچی بلوچ ءَ گوشی تعلق کی ختم بیسی، یہ است دی نہ، نہ ختم ہے، نہ است سی، نہ اولا بیس بی چی گروپ اشکسو کہ آئی پجی رو تعلقات داشتے۔ میں جند مردم شتو ہندوستان ءَ، ما اشکسو چی بلوچ آئی خلاف دی ہمائی جند پارٹی ء سوال چست کثہ تہ کئی اجازت ء گوشتے، ایشو کل دیما حقیقت ہے کہ بلوچ پارٹی آنی اندر باز ہما چی پارٹی ء باز ڈسپلن ہے کہ آئی اگر جند ممبر دی رواں جست و پرس کناں کہ تہ کئی اجازت ء گوشتے۔ تے ہما گڑا ہندوستان ء خیال ء دعوت شتگاں پارٹی ء لیڈرشپ ء بغیر اجازت۔ تے گڑا ہما پارٹیاں آں بیس بینوا ہندوستان ء چی کارے کناں، اکثریت بلوچ وتی قومی مفاد ء کار۔ دگہ سنگت چہ لوکل سطح یک مسئلہ است کہ مرچی باندا شاہیں کہ چہ بلوچستان کہ آزادی کہ جدوجہد کہ تیز بو، گڑا من چو پیسر گوشت کہ پاکستان ہر وہد پاکستان وتی پالیسیاں بھی بدل کنگ ء، وتی حکمت عملیاں بھی بدل کنگ ء، وتی جنگ ء بازیں طریقہ کاراں ہوں بدل کنگ ء، کہ مسنگ پرسن کدی شارٹ ٹائم، کدی لانگ ٹائم، کدی بارت و یلہ داں، کدی بارت و کشی۔ مرچاں وانچو کنگ ء کہ ہما مردمانی سیاد و وارثاناں کہ برگ ء اور آیان ہوں کشگ ء۔ پیش ایش انت کہ براسی چہ برازکی برتا اور پدا یلہ داتا، بلے مرچی پدا باندا ایشان برگ و کشگ ء۔ پدا ڈیتھ اسکواڈ ملک ء تہا یلہ داتگ کہ انچیں سماج ء چاگرد ء عام مردم کہ آناں مطلب ٹکہ ء ویلیو نے آ با اختیار کرتگ انت۔ ایشاں چہ ابید دگہ لہتے مذہبی جماعتاں، فرض کن ٹی ٹی پی ہیں کہ ٹی ایل پی ہیں، جو کہ خادم رضوی زی چہ اسلام آباد آئیں، درینی مرکز پنجاب آئیں، اسلام آباد آئیں۔ نوں پنجگور ء وڑیں جاگہ یا تربت ء وڑیں جاگہ یا ایشانی یک مزنیں ہولڈے استیں اودا کہ انچوشیں کہ الیکشن ہم گوں اوشتاں گوں۔ ایشاں شما چی سرپد بے کہ آیا بلوچ تحریک ء کاؤنٹر کنگ ء ہاترا اے وڑیں چیزاں دیما آرگ آیاں؟ مئے ہمے خیال ہے کہ بلوچ یکجہتی نبی وجہ اے مخلوق پیدا گا۔ اے کاؤنٹر دی یک طریقہ بس بھی گندگی کہ تاں پارٹی ہے، تاں حزب ء آ کہ آتکو ء پنجگور ء یا دیگر علاقہ روگا، اسٹیبلش بیگا، یکے بلوچ ء کہ یک یونٹی کہ نیست ء، اتفاق نیست ء، آئی اس فائدہ دیگا۔ یاد کریں کہ بلوچ آزادی کہ برائنت ء یا مئے ملک کہ گپت ء زورا گو، دی مئے کہ یونٹی نیست ہمیں وجہ سے گپت ء۔ مرشی دی ہما یونٹی کمی ء وجہ ء اے مردم آتکو اسٹیبلش بیگا۔ اے علاقہ روگا۔ ہرچی مروشی مئے ہمے ملک ء گپ بیگا کہ باز جوان جوان مردم آش کنگ تبلیغی گروپ اندر چلہ، وتی چلہ کاٹگ ء چے کنگ چلہ اپ روگا۔ اے جوان جوان گزر مخلوق ء کہ آیا دشمن دانی مذہب ء نام ء استعمال کنگ ء، 30,000 نام ء استعمال، مذہب خراب نہ، لیکن مذہب ء نام ء کہ دشمن استعمال کا، آ خراب ہے۔ مذہب ء ہما دومی بلوچ ء گوشی تہ خراب ہے کہ تہ آزادی لوٹگ ء۔ من گوشاں آزاد بلوچستان اے پنجابی ملک کہ پاکستان ہے، ایشی از باز صد دکہ جوائیں مسلمان ملک بھی۔ ہمیں بلوچ و پشتون ء اے پنجابی زرت و مسلمان جوڑ کسے، اے نی مارا چے مسلمانی سبق دا۔ ہمیں یا جزیہ ترساس یا ہمیں لٹانی ترساس کہ بلوچ و پشتون لٹ جنانا جنانا مسلمان کسو۔ اے تے مارا چے کت، مرچی گوشی کہ پاکستان اسلامی قلعہ ہے۔ آئی مزن قلعہ وہ پشتونانی زمین ہے، بلوچانی زمین ہے۔ کہ تو مدام دو سے تی اسٹیٹمنٹانی تہا گوشتہ اور انو تو دو سے گشتہ ریپیٹ کو اور ساریاں ہوں تئی ٹویٹر ہوں ونتا کہ ہر بلوچ ء یک خواہش ء، یک اتحاد ء، یک یونٹی ء، انچو کہ پیسر من گوشت کہ مئے وطن یکے، جدوجہد یکے، قوم یکے، بلے توار یکے نہ۔ گڑا ہمے اتحاد ء حوالے ء یک سلسلہ چلگا یا ایف بی ایم ء گوں بی این ایم ء چنچو وہد ء تقریباً 2 سال، 3 سال ء تک چلگا یا، بلے ہمے اتحاد کہ نہ بو، گڑا ایشی نہ بوگ ء ناکامی ء سبب چی اتاں؟ من یہ باز سختی گپ جنگ نہ لوٹاں، لیکن ناکامی سبب بی این ایم ہمائی وت اتحاد کنے، ہمائی صاف ہرچی اندرا ناکسے، بلکہ وسی گپانی تا دیگر پارٹیانی سفارش شروع کسی کہ ترا اگر من اگو اتحاد کنے تو اے پارٹیانی پجی دی ترا اتحاد کنگی ہے یا وسی راہ جوڑ کنگی ہے۔ ما بی این ایم اگو مئے پارٹی اتحاد کنے، بی این ایم مارا یک چیز دیگر مردمانی دی ریفرنس دے، آئینی پجی دی یک جائے بی، ایر گت بیس نبی، تا وسی جندے پارٹی، تا یک سیاسی پارٹی ہے، تا سیاسی پارٹی ہے، دو سیاسی پارٹی نی تا اے یک انڈرسٹینڈنگ پیدا بیگا، الائنس پیدا کرو یا چی پوائنٹ نی سرو، آ یک سلاہ بند پارٹی ءِ سفارش چاپ کا کہ تا آئی ءَ گوں الائنس کن۔ اے مناسب نہ۔ بی باز وجہ، اے دی آئی یک وجہ ہستگ، بلکہ ما جواب مئے پارٹی ءَ صاف داست۔ گڑا آخر ءَ ما مرگا پولیس آئینی خواہش نیست کہ مئے سنگتانی پجی یک ایف بی ایم ءَ گو یک الائنس دارے اور گر تو بیس بی منا بہتر بی این ایم وسی جواب وت دا، لیکن من یہ دو پارٹی یا پارٹی ما بارا ایف بی ایم ءِ، تو ما ایف بی ایم ءِ ہمے گوشت کناں کہ دومی یک کہ ہمیشہ کہ باز سفارش بیگا، دومی کہ مئی خیال آئی ہمے فکر و مست کہ ما ٹوٹل ایران ءِ قبضہ ءِ خلاف و بیس بی آ نی ما چیز روش پیش و مش کنگا کہ گوشتے کہ آئینی اچی ایران ءِ تا ہر بلوچ کہ آواز آرا آئینی، مطلب آئین جہد ءَ بی این ایم آئی سپورٹ نہ کنے۔ و ما آ بلوچانی جہد ءَ، مئے پارٹی ما آ جہد ءَ بلوچ ءَ ٹوٹل سپورٹ کرا 100 فیصد۔ چونکہ پاکستان ہمار جیسے کہ بلوچستان، ہمیرگا ایران ہمار جیسے کہ منا اے بلوچستان اندر یک فرق نیست ہے، منا یک، منا 1839 والی بلوچستان ءَ ما ہمارگا گندگا، مئے نہ گندگا مرشی کئے قابض ہے۔ من گوشگا زی کئی ملک ءَ، بلوچانی ملک ءَ کو۔ جی سنگت، چونا کمو بلوچستان ءِ تہ ءُ توکی گپانی، پارلیمنٹ ءِ تہ ءِ گپاں باز آں، یک ایش کہ اودا ملٹری آپریشن ہے، ملٹری آپریشن چونا اشاں کہ پاکستان ءَ قبضہ کرتا تک روچ مروچی ہستیں، بلے آئی ایش انوں ایشاں دگہ رنگی ءَ گوں شدت ءَ بلوچستان ءِ تہ ءَ مکران ءِ تہ ءَ انگو آنگو آرتا۔ بلے پدا ہمے درمیان ءَ کہ یک اسمبلی ءِ تہ ءَ گپ بوتگ ءَ گڑا بلوچستان ءِ ہمیشانی ایر کرتگیں وزیر اعلیٰ کہ سرفراز بگٹی، سرفراز بگٹی اسمبلی ءِ فلور ءِ تہ ءَ اوشتاتا اور ہمے گپ ءَ گوشی کہ وائلنس ءِ استعمال کنگ ءِ اختیار اور حق ریاست ءَ را ہستیں۔ اے گپ ءِ ایشی معنی چی ایں، مول مراد؟ آیا ریاست ءَ را واقعی اختیار ہست کہ آ پبلک شہری ءِ سرا یا کدی دل بلوٹی کہ آ وائلنس کرت کن؟ جی شمس، ایر گئے کہ دنیا اندرا ہر اندا ملک است کہ آ بیس بی یک ملک کے وسی جند اندرا چیئے، قانون مردم نہ منگا، نہ کم فورس استعمال بیس بی، لیکن وائلنس پاکستان و بلوچی خلاف 1948 از کنے استعمال۔ ریاست نہ، قابض ریاست وجہ وائلنس استعمال کنگے۔ وائلنس، قابض بیت ء وائلنس استعمال کت سکا۔ آنگا دنیا یا ملک دی وائلنس وسی ملک وسی عوام خلاف استعمال نخا۔ پاکستان وائلنس ہمیشہ استعمال کنے کہ آیاں اے زرزمین بلوچستان قبضہ کسی۔ او اگر پنجاب اندرا فورس استعمال کنے، فورس باز اندا استعمال بیس بی، امریکہ باز وقت وسی جند ملک استعمال کنے، روس و چین کنے، لیکن وائلنس استعمال، وائلنس نبی استعمال۔ اے ہما قابض سوچ ء گو یک قابض ء گو نی کہ اگری کنگے، یک غلام سوچ ء سرفراز ء، اے وائلنس ء گوشگ کہ استعمال بیس بی، ایشی بغیر ہدایت ء یا ایشی بغیر صلاح دئیے پنجابی بلوچ خلاف وائلنس ہمیں 70 سال از پشت وقت از استعمال کنگے۔ تے وائلنس ء گو بلوچستان قبضہ کسی۔ بلوچستان وائلنس ء گو دستی کسی ہے۔ لیکن یک معاشرہ، یک ملک، دنیا دیگر ملکانی گپ جنگا۔ آ چڑو بیس بی باز وقت وسی یک پروٹسٹ بیگے، اودا فورس استعمال کا، وائلنس استعمال نہ کا۔ جی ہو، اچھا، ایش، مطلب، ہمیں گپ پر باقاعدہ اسمبلی تھا، فلور ء سر اسمبلی اوشتاتگ تو ہمیں گپ پر جنگا ہے۔ اور یا غلام ہے، آئی کرسی ء خاطر ہر چی گوشت۔ اگر اے گوشگا کہ وائلنس اور فورس چی آئی حق ہے، گڑے بلوچ ورنا جنگ ء، بیگواہ کنگ ء، 10 10 سال دارگ ء، گڑ اگر ایش وسی حق سمجھ ء، گڑ چیاپ نیارگ ء تی منگ ء نہ کہ ما دروغ ء انکاؤنٹر، دروغ ء جنگانی اندر ء ورنا پنچ پنچ، ہشت ہشت یک جایا نمیران کنگ ء، گڑ ایشی ء ہمود ء چغل دئیگ ء درا کوہانی اندر ء، گڑ اے مقصد دز ء سرکار ء۔ کہ اگر ایشی صحیح ہے کہ کل غیر قانونی ہے، اے انٹرنیشنل کل قانون ءَ پروشگ ءَ۔ تے ہمیشی ءَ اے مردم ءَ جنگ ءَ، ورنا جنگ ءَ، نمیران کنگ ءَ، گڑ آئی ءَ منگ ءَ دی نہ۔ تا اکر بہادر سرکار یا قابض ہے، تا گڑ من، مئے بلوچ گپتو جسو، شہید کسو، بس من، مطلب اے مخلوق ءَ دل دی نیست۔ ترسم دنیا ءِ حقیقت ءَ کہ اے کل قانون ءَ پروشگ ءَ۔ بعض مخلوق بیگواہ کسئی صدانی، بلکہ ہزار، دہانی ہزارانی ورنا نمیران کسئی۔ تے گڑ اے چپ کہ مقصد ایشی ءَ لیجیٹیمیسی نیست نی۔ ایشی قانونی حیثیت نیست۔ اے کل اسمبلی اندرا مزہ مزہ گپ جنگ ءَ، ہما اسمبلی کہ نون آئی ءَ پروشگ ءَ، آئی ءَ گدان جوڑ کنگ ءَ۔ اور گدان صحیح نہ، ترا معلوم ہے، معلوم نہ، آئی کانٹریکٹر دی چینی کمپنی ہے۔ منا فکر ہے کہ مانگا کہ ما گندو گدان ءِ جایا پگوڈا جوڑ مخنا۔ پگوڈا کہ چینی یعنی بلڈنگ ہے، کہ آن ہو۔ جوڑ مخنا۔ جی۔ او، اے گدان ایشان دا، ہمے ایشان تورینتا ہمے گدان جند اور پدا دومی کسی کہ نواب اکبر خان زی منی خیال ایشی نقشہ داتا۔ پدا نوشے کہ بلوچی ءَ گوشاں کہ شگنز گوں لنڈان ءَ، یعنی کہ اسمبلی ءِ تہا ہمے وڑیں مردماں کہ مطلب عوامی نمائندہ نہیں، ہمے فیک لیڈر ءَ تو گوشے کہ فیک سردار ءِ گپ مارا ہر وھد پروگرام ءِ تہ جناں ریپیٹ آں کہ بلے ہمیشاں مطلب ترا داشتگش نوں اے نوں ہمائیں کہ ایشاں نہ وتر ایتھکس استیں اور نہ کہ دگہ یکے را۔ بلے ہمے مردمانی دستا پدا یک چیزے گپے ڈسکشن مرچی باندا پاد آیگا نوں چونکہ سرفراز نام گرگ بوگا، آئی ءَ جست کنگا اتاں کہ آزادی پسندانی تہا اگاں شما مذاکرات ءَ یا کہ چشیں باریں ایگریمنٹ ءَ بزاں صلاح ءَ انچیں چیزے بہ بی، گڑا طریقہ کار چون ایں؟ مطلب کہ شما راہ پٹگا یا گوشگا ہمے صحافی کہ شما مطلب چشیں راہ پٹگا کہ آزادی پسنداں گوں مذاکرات پہ کنے، گپ پہ کنے، پرچہ دنیا تا چوناہا بازیں چیزاں کہ ڈائیلاگانی سر بن نا، اے ڈائیلاگ ہر کس بی۔ گڑا نوں جست اش انت کہ اگاں شمارا بلوچ آزادی پسنداں، خاص کر ایف بی ایم ءَ را کہ شما ذمہ دار اے، اے پاکستان ءِ نیمگ ءَ چہ یک مذاکراتی ءِ دعوت دئیگ بی، نوں آئی تہ کنڈیشن لازم نہ کہ منگ بہ باں، جسٹ مذاکراتی بی کہ شما قبول کنے مذاکرات ءَ؟ نہ، ایف بی ایم یا مئے ہر کس دوست ءَ الائے ما ہمے گوشو کہ ما ارگی ہچی مذاکرات ءَ تیار نیو، بلا اعلان کناں کہ ما ملک ءَ الگو، ما قبضہ ختم کنو، آئی سرا مذاکرات بی، آئی موڈیلٹی سرا گپ جس کنو۔ لیکن اے گوشی کہ بیا ادا، کہ چونکہ ہر وقت گوشی مین سٹریم ءِ تا بیا، سیاست ءِ تا بیا، ما ایشی ءَ اصل تیار نیو۔ بلوچستان ءِ آزادی از کم ہچی گپ نبی، اور آزادی اگر خوشی ءَ گوں نبی تو زور ءَ، بلوچ زور ءَ گوں گرنتی۔ پدا بلوچستان ءِ آزادی گت۔ اوکے، اوکے۔ بلوچستان ءِ مطلب اے جدوجہد ءَ چہ بعد بلوچستان ءِ آزادی گئے۔ نوں بازیں کاراں کہ آ پیسر ءَ چہ خراب بوتگاں، خراب سے بوتگاں مطلب برٹش ءِ دوران ءَ بلوچستان ءِ جند بہر کنگ بوتہ، پدا کہ ایران ءِ تہا اتکگ، ایران ءَ ہوں بازیں چیز بہر کنگ بوتگاں۔ بلے چوناہی ہما پرشین کالونیل حوالہ ءَ تک ہما گپ کہ کاراں، گڑا بازیں جاگہ بہر بوتگاں، بازیں جاگہ بدل بوتگاں، بازیں جاگہانی نام چینج کنگ بوتہ اور بازیں جاگہ گوں دگہ علاقہانی تہا ہوار کنگ بوتگاں۔ گڑا آزادی ءَ چہ پد چونکہ مثال ءَ من ترا دیاں ایش کہ بحر عرب ایں کہ بحر بلوچ گمبلیشاں بحر عرب کرتہ، ہما کہ انٹرنیشنلی حوالے ءَ نام ایر کپتگ، مان کپتگ، نام کپتگاں۔ گڑا ایشاں چون آزادی ءَ چہ پد پدا اے چون باں؟ ہمیشی ءَ مئے ٹرانزیشنل پلان ہمیشی ءَ جوڑ کتہ، خاص کر ایران ہوار جیسے کہ بلوچستان ءَ کہ اے نون از گپ جنگ شروع بی کہ باز علاقہ بلوچانی تہا، بلوچانی ءَ اور دگر ملک ءَ، دگر قومیت ءَ داسے ءَ، فارس ءَ کہ بلوچ ءَ او جنگ دا، بیس بی خوزستان ءَ گو کمڑو ارگا ڈگار الاواز ءَ گو ہوار کسے بی، یا کرمان ءِ ہما صوبہ گو ہوار کسے، یعنی کہ بلوچستان ءِ زمین تے آئی سرا نون از گپ جنگی ہے۔ ہمیں گوشو کہ ہمیشی اب ایشی سرا اے ٹرانزیشنل پلان ہمیشی ہمارا نوں چانس دا کہ ما مخلوق ءَ گوں یک راہ جوڑ کنوں، راہ پچ کنوں کہ داس و گپت گوں کار اگا برو، جنگ ءَ گوں نہ، ہمچو کہ تہ جنگ ءَ گوں کار اگا برے، دگر ہوار جیسے ڈگارانی واجہانی پجی، گڑ تئی سرا باور دنیا ختم بی۔ گڑ گوشی کہ بیس بی ہما ملا جوان ءَ، بیس بی ہما شاہ جوان ءَ، مارا ڈسگی کہ نہ ما اے وسی قوم ءَ اور دگر قوم ءَ امن آرگو، کامیابی آرگو، ادا ترقی آرگو، ادا اگ آرگو۔ ما 21می کرن ءِ اندرا نشتگوں و ما ہما پیشی جنگ اگا برگ نہ لوٹوں کہ انگریز ءَ اے حالات جوڑ کسا، مرچی ہمایانی جنگ ءَ ما اگا برو۔ انگریز ءَ اگر ہندوستان بورینت، چیا بورینت؟ ہمیشی ءَ بورینت کہ اے علاقہ، اے منطقہ مخلوق نزور با۔ پنجابی یک ٹول واجہ استعمال کسے، اولا ہندوستان بورینت، ہما ٹول گر تو استعمال کسے بلوچستان سرا قبضہ کنگے۔ تو مقصد ما ہما کار کنوں کہ مئے قومی سرزمین دفاع دی بی و جنگ مہ بی۔ آئی ءَ کوشش کنوں، وسی وس کنوں کہ دنیا ءِ ہر چی آ کہ میڈیٹر استا، آئی ءَ بیاروں، آئی یعنی آرگنائزیشن آنی استفادہ کنوں، گزر کنوں نی، اور اگا بروں سی ہمیں ڈیمانڈ کہ مئے سرزمین یک بے جنگ اگا بروئی۔ مرچی فارس ءَ، مرچی چہ پرشین گلف گوشنتی، آئی ءَ دی مرچی پرشین گلف چاپے۔ یک حقیقت تو ہم زانے، ما ہم زانے کہ پرشیا 1 انچ سمندر ءَ ٹچ نہ، چونکہ پنجاب ءَ ٹچ نہ۔ پرشیا ءِ علاوہ بلوچ ءِ، ہرمزگان ءِ و کوزستان ءِ، ایشیانی زمین ٹچ انت۔ آپ ءَ گوں ہوار ءَ، سمندر ءَ مان اتکئی ءَ۔ گڑ ایشی ءَ چیا پرشین گلف، چہ بحر فارس گوشنت۔ بحر فارس نہ، نہ، یا بحر بلوچ بی، یا بحر ہمیں دومی قوم انت، ہمیشیانی با، لیکن فارس چیا پہ؟ فارس ءِ زمین دی ہوتا پہ، ڈگار دی ہوار نہ سمندر ءَ۔ مقصد اے کل قابضانی جوڑ کتگ ٹوک انت۔ امریکہ تو ودی سے یک ہفتہ داروش بیگے، گلف آف میکسیکو زرتو، گلف آف امریکہ کسی ٹرمپ ءَ۔ امریکہ ضرورت نہ، دنیا ءِ ہر کنڈا امریکہ زانت، لیکن آ دی ہمشی انسیکیور محسوس کنگا، کہ وسارا گردی محسوس کنگا کہ مئے شناخت پورا نہ۔ تو یک بلوچ کہ آئی سرزمین سئے بار اندرا بار ہے یا ٹکرانی اندرا بار ہے، تو گڑا آئی ءَ تی باید ہرچی وسی، اے قابضانی، اے کہ ہرچی پلان ایشی بورینگی ہے۔ اور ایشی اندرا ما ہمیں دی گوشت کناں کہ چونکہ اولی تئی سوال است کہ چو دفاع کنو، دشمن ءِ دو قسم حملہ آور بی، ہر دشمن بی۔ یک کہ ہارڈ کہ بی کہ جنگ و جدل، یک کہ سافٹ اپروچ بی۔ کہ آ وسی ہما چونکہ اولا گوشتہ، وسی کلچر ءَ کاری، وسی نان ءَ، وسی لباس ءَ، ثقافت ءَ حاوی کنت۔ نی مارا آ دوئیں سا دفاع، دوئیں رنگ ءَ دفاع کنی، بلوچ ورنا، بلوچ قوم ءَ، کہ ما ہمیں گوشاں کہ نی مئے کہ بلوچ قوم بلا وسی دفاع، باقی کوہانی تلارانی سا تہ وسی دفاع کنگا، باید سوشل میڈیا ءَ ایشی سا وسی ثقافت ءَ، وسی زبان ءَ، وسی لباس ءَ، ایشی ءَ ہر وقت پروموٹ کناں، ایشی ءَ اگا بیاراں، ایشی ءَ فخر کناں۔ اے نہ کہ پنجابی مارا دستی کہ کسے شلوار قمیص کسے یہ تے آ ناپوئے، چونکہ آئین زبان ءَ مئے یورپ ہم دیسو بعض وقت پنجابی کسے کہ ہر کسے بلوچستان ءِ جنگلی انت، جنگلی تے ما یک گوشت پنجابی ءَ کہ جنگلی تے شو مئے علاقہ تے کوہ دی نیست، ما جبلی ہوں، تے ما جبلی ہوں، جنگلی بیس نہ بو، پنجابی ءَ۔ مقصد ہمیش ہے کہ ما وسی ثقافت، وسی لباس از فخر کنوں و دنیا اگا ڈسوں کہ اے مئے کلچر ہے۔ پنجابیانی تہ بازیں کلچر است کہ بس کہ براس ءِ گوہار ءَ سزا دیں، پس مخترم آئیزی ہیں، یہ مثال ہمیش میں دیما۔ تو مطلب نوں ہمے سلسلہ بلوچانی تہا بھی آئے گا گڑا نا۔ نوں بازیں چیز بوتگاں کہ آ نہ صرف پاکستانی ڈیتھ اسکواڈانی تہا، مطلب بلوچ سرمچاراں ہوں شتا ہمے کار کرتا، ہمے کتیر مردار جتا، ہمے جنین جتا۔ بلوچ سرمچاراں ہوں شتا مسیتانی تہا فائرنگ ہوں کرتا گوں کہ آ ایک علاقہ ءِ تہا۔ اور مطلب ہمے چیز کہ ما گوشتگ انت اشنو، آیا اے ہمے من سرپد بن کہ ہمے ٹیم کہ 70 ءِ خاموشی ءَ چہ بعد درمیان ءَ پاکستان ءَ ہمد کامیاب بو کہ مئے تہ ءَ بلوچی بدل کو۔ آیا اے ہمے کشتگیں چیز مثلا پاکستان ءَ وتی کلچر ءَ را پورا مئیگ ءَ را تباہ کرتا اور وتی ءَ را حتی کشتہ مان کرتا گوں چہ آیا کجام فیلڈ آئیں؟ پاکستان یک سندو ادا، یک حد ادا کامیاب بیسے۔ ما نہ گوشاں کہ بلوچ کلچر ٹوٹلی تبدیل سے نہیں، بالکل نہیں۔ مقصد نی 2000 بلوچستان از مرشی میں خیال ہے بلوچ ورنا زیادہ اسی لباس و اسی زبان و آئی زیادہ فخر کرے کہ 2000 بلوچستان منا گیر ہے کہ چون نوکری اور نلکا اور روڈ شوق نی مرشی بلوچ ورنا وسی زیند ءَ دیگا، وسی ثقافت، وسی زبان، وسی زمین ءَ مقصد آ جذبہ زیادہ بیسی ہے۔ لیکن ہمیں یہ مردمانی اندر دانی یہ نادراہی است، چونکہ تا گوشتے پیسو، براس و کسے شہید سگنتی، یہ مدی عشق سو ہمیں سرمچار بولان تا پس و جنک جسگت بے قصور اور اے ہما پاکستانی نادراہی کہ مئے جان ءَ است ہے، کلانی نہ چیزے مردمانی جان ءَ است ہے، وسی جند انا یا جند غرور یا جند ہمیشہ چونکہ چیزے روش پیش اشک سو کہ ہمیں ثناء اللہ زہری ءِ باڈی گارڈ ءِ جنک ءِ زور ءَ گوں برتا، اودا دی ہمیں سرمچار ءَ دی می خیال ہمیں سیر ءِ چی ءِ شوق ءِ چی ءِ ناکسے گڑا جسگ انتی، شہید کسگ انتی۔ تے اے ہر تک ءَ اے نادراہی است ہے۔ اے پاکستانی داسگ ءِ نادراہی ہے، ایشی مارا ختم کنگی۔ اگر ما ایشی ختم نہ کسے، گڑا ما دیدی نقصان کنوں۔ پاکستان از جان چھٹی، لیکن آ پاکستانی بیماری یا فارسانی بیماری مئے جان ءَ سر کئے۔ تے اے آزادی از پیش ءَ باید ایشی سر دی کوشش بی۔ گڈسر یک جستے، اے اکثر مئے سنگت کہ است مردم ہمے گپ ءَ کنن کہ ہیر بیار پرچہ افغانستان ءِ گپ ءَ نہ کن، یا کہ ایف بی ایم پرچہ افغانستان ءِ گپ ءَ نہ کن، ایران ءِ گپ ءَ کن، اور آیا اے بارے شما چے گوشی گڑا؟ ما افغانستان ءِ جند ءِ مردم ءَ گوں، اے نوں نہ، اول ءَ مردم ءَ گوں نشت و گپ جسو۔ منا ہمائی پجی ما یہ دلیل داسا اور میں دلیل من سہی۔ تو منا یک روش میں میٹنگ بیگا، یک سفیر ہے، ایمبیسڈر۔ تو گڑا ہمیش گوشگا کہ ہاں، ما گوشتوں میں بلوچستان شمئے ملک ہے۔ گوشتے جی ہو ہست ہے، لیکن اشی شوا چاپ گپ جنے۔ ما گوشتوں تم ما گپ چاپ نہ جو، مئے سرزمین ہے، تئی پشتون علاقہ دی مئے بلوچستان ءَ، آئی ءَ دی ما واپس دروں۔ گڑا ما دلیل ہمے داسو۔ ما گوشتوں تمنا یک گپ دس، تے ڈیورنڈ لائن ءَ من نے نہ من نے، گوشتے ہرگز نہ من نے۔ ما گوشتوں تا نہ من نے، اور تئی اے بلوچ علاقہ تئی سرزمین ءَ چو آتکا؟ ڈیورنڈ لائن وجہ است۔ ہمیشہ کہ پشتون علاقہ میں، آئی برٹش بلوچستان جوڑ کسئی اور چی یا نارتھ ویسٹ فرنٹیئر پروونس کے آ ٹائم جوڑ کسئی نی کے پی کے، اے تے ڈیورنڈ لائن وجہ جوڑ بیسا۔ کہ اگر ڈیورنڈ لائن نہ مننے گڑا اے ظلم چپ مننے کہ بلوچ علاقہ افغانے ہے۔ آخر کنونس بیسا۔ منا گوشتے تو بالکل درست گوشے، میں باز سنگت دو ڈیلیگیشن ما نشتے یا کہ گوشتے کہ ہاں، بالکل، ڈیورنڈ لائن وجہ از بلوچ علاقہ مئے سرزمین آتکا، مئے سرزمین ہے، مئے علاقہ مرشی بانگا کہ پاکستان ہے یا بلوچستان تا اوار ہے۔ گڑا کنونس بیسا گوشتے بالکل جوان، ایشی حل مارا کشگی ہے۔ ما ہر افغان کنونس کنو، ہر بلوچ کنونس کنو کہ ما گفت و شنید و یک دو داس و گپت و گپ جنگا گو ما بلوچستان ءَ پشتون علاقہ واپس کنو، مئے علاقہ واپس کنو، مئے اے جنگ ضرورت نہ، اے آزادی رندا، اے انشاءاللہ ما اسی زمین ءَ یک انچ دی نیلو، یک انچ۔ نہ اولا کم پشتا رو، نہ رندا۔ لیکن اودا کسے ایسا ظلم اے وقت نہ کنگے، اے وقت گپ نہ جنگے۔ ہر وقت اگر ظلم کسے تو گڑا گپ دی جنو۔ جی، منتواراں جا شما۔ ما شما باز وہد زو، ما بازیں چیز سرپدی بوت۔ لک لک منت شما۔ منتوار۔